اٿئون. ڀائو پنج پنج روپيا. لائي به روزگار آ. ان روزگار کان پوء ڇڪي ٿي. وڪڻي ته ڇڪي سان ايندا. مان غريب ته ڇا ڪرا ٽوڪا ڪري ٿا. ڇا مسئلو آ؟ لائي وڪڻي ته ڇڪي سان ٿا ٿيون. محنت ڪيان ته ڀڙوت نٿو ڪيان. توهان جهڙا شيطان ماڻهو جيڪڏهن تاڏيون نه ڏين نه واندو گهر ۾ ڪو نه هجي ها. محنت جي پئسي ۾ برڪت هوندي آ. تون ڇا ڪندو آن؟ مان آفيسر جو خاص ماڻهو آهيان. منهنجي وڏي عزت آهي مان وڏو پئسو ڪمائيندو آهيان. پنهنجو ڪمائيندو آ ڪنهن جو غلام ناهي. محنت ۾ عزت آ ته ۾ عظمت آ. محنت واري کي اهو ئي ماڻهو مهڻو ايندو آ جيڪو پاڻ پنهنجي عزت اميرن وٽ گهري ئي رکندو آ. بهتر آ ڪي امير ئي نوڪري ڪري ها. اهو توهان جهڙن هلڪن ماڻهن جو ڪم آ. هي پاڻ امير آ. توهان کي ڪنهن جو غلام ناهي. محنت جو ڪمائي کائي ٿو. هن جي اولاد هن تي فخر ڪندي ته منهنجو پيء محنتي هو. مهڻا ته تنهنجي پٽ کي ڏيندا ته منهنجو پيء غلام هو. صرف توهان جهڙن جو جهڪيل ايندو، هن محنتن جو نه. هڪ محنتي کي مهڻو ڏئي ٿو. محنت ۾ عظمت آ. اڄ کان پوء ڪنهن کي مهڻو نه ڏجانء. ادا گهڻو ٿي مان سمجهي ويم.